اوستہ محمد سلیم کالونی جہمنند 13 سالی بچک سیم شاخا ڈبتگ۔ ڈبتگیں چک ءِ پجار مزمل شاہ ولد مسکین شاہ ءِ نام ءَ چہ بیتگ۔ بنشون ءِ ردا چک پور پل ءِ دمگا سیم شاخ ءِ آپ ءِ تہا ڈبتگ۔ دمگی گوتہ خوراں وتی کمک وت چک ءِ کشگ ءِ کوشش ءَ دزگٹ اَنت۔ بازیں وہداں شوہاز کنگ ءَ ابید چک ءِ انگت سراگ نہ رستگ۔ اوستہ محمد سلیم کالونی جہمنند 13 سالی بچک سیم شاخا ڈبتگ۔ ڈبتگیں چک ءِ پجار مزمل شاہ ولد مسکین شاہ ءِ نام ءَ چہ بیتگ۔ بنشون ءِ ردا چک پور پل ءِ دمگا سیم شاخ ءِ آپ ءِ تہا ڈبتگ۔ دمگی گوتہ خوراں وتی کمک وت چک ءِ کشگ ءِ کوشش ءَ دزگٹ اَنت۔ بازیں وہداں شوہاز کنگ ءَ ابید چک ءِ انگت سراگ نہ رستگ۔